حبيبات ديالي كي دايرين لاباس عليكم؟ كنتمنى تكونوا في احسن الاحوال ان شاء الله. اليوم جيتكم فيديو جديده مع سميه. انا دابا كنتواجد عند سميه ماشي في داري. غيجيو هاد الضياف وغادي دير بسطيله وجيت نعاونها نصاوب معاها بسطيله وبغيت نشارك معكم لا غوسيت ديالي كيفاش كنديروها. الي سي بارتي. هنايا عندي اللي هي الفخوده. حنا غادي نديروها غير بالفخوده لحقاش كما كتعرفوا الفخوده كيكونوا شويه فتيل، الحمال ديال الفخاد كيكونوا شويه طوندغ ما تيكونوش ناشفين. دونك غادي نديرهم. اول حاجه غسلنا الفخوده ديالنا مزيان بالحامض والملحه وداكشي وحيدنا لهم الجلده ديالهم. ودابا غادي نوريكم les épices. Les filles, salam alaikum, j'espère que vous allez bien. Aujourd'hui on va faire une pastilla au poulet. Et je vais vous montrer ma façon de faire. Donc aujourd'hui je suis chez ma copine. On va faire des petites pastellas. Pour ça en fait il va nous falloir des cuisses de poulet. On en a combien là, Soumaya? 7 on a dit. 7, ouais. 7. On a 7 cuisses de poulet. Là c'était pour en faire plusieurs. Hein. Je vous dirai à la fin combien ça nous a fait. J'ai 7 poulets que Soumaya elle avait avec du citron et du sel et tout ça. Et on a enlevé la peau. Et maintenant je vais vous montrer les épices qu'il nous faudra. Allez c'est parti. أول حاجة غادي نبداو غادي نشرملو الدجاج الفخيدات ديالنا. Donc les filles je vais faire la marinade pour le poulet. غادي نحتاج dans un récipient عندي واحد لو بول اولا حنا عندنا الدجاج هنايا ما فيهناش لو بول دونك هزينا هاد البانيو الصغير. غندير ملحه ما غنكثرش الملحه لحقاش غسلاتهم بالملحه والحامض ابغي حتى نذوق. لا انا هنا درت الملحه البزار sel, poivre les filles, une cuillère de chaque, une petite cuillère, سكينجبير. البنات راكم عارفين الدجاج كيبغي سكينجبير. Donc vous mettez le gingembre, une bonne cuillère de gingembre et le kharkoum, le curcuma. البنات هنايا درت البزار الملحه السكينجبير والخرقوم. دونك سيل بوافر جينجامبر الكركما اي جو ميتر دو لو ان بو. غادي ندير شويه د الماء بسم الله. البنات غادي ندير غير لي غون on était sérieuse là avec une pas. Viens. On joue toutes les deux. Ouais. Hop les. Allez, donne la balle. Vas-y Mireille. Vas-y. Ouais. Hop les. Allez, vas-y. Alors, ça c'est bon, on ne parle plus. وغنستمروا هكا البنات هنايا هانتوما شرمنا الدجاج وغنخليوه دو كوتي حتى نصاوبوا البصله. Les filles là j'ai mariné le poulet, je laisse à part. Je vais couper les oignons en petits morceaux. البنات هنايا من بعد ما شرملت الدجاج ديالي عندي هنايا كيلو ونص ديال البصله، 8 ديال البيضات، 700 غرام ديال اللوز، معدنوس، العسل، شويه ديال الملحه وشويه ديال البزار، شويه ديال السكينجبير، شويه ديال القرفه وزعفران شعره. والبنات غنحتاج حتى الكركم راني ما قلتهالوش، الخرقوم، ما زهر، الزيت الروميه والبلديه والوراق ديال البسطيله. Les filles, du coup, j'aurai besoin d'1,5 kg d'oignons, du persil, de 8 œufs, 700 g d'amandes que je vais mettre dans de l'eau bouillante et je vais leur enlever la peau pour les frire plus tard.
J'aurai également besoin de miel, un peu de gingembre, un peu de sel, un peu de poivre, un peu de cannelle, un peu de safran et un peu de curcuma. Je l'ai pas dit là, dans la vidéo, je l'ai pas montré. De l'eau de fleur d'oranger, de l'huile. J'aurai besoin d'un mélange d'huile de tournesol et d'huile d'olive et des feuilles de brique bien sûr. البنات هنا غادي نزيد الماء طايب على اللوز وغادي نحيد له القشره ديالو باش نقليه. البنات هنا من بعد ما شلطت البصله ديالي عندي 1 كيلو و دمي، عندي كيلو ونص ديال البصله هنايا. غادي نزيد له كاس ديال الزيت عامر ما بين الزيت البلديه والزيت الروميه، دونك ميلونج دويل دوليف و دويل دو تورنوسول. غادي نزيد معلقه غير صغيره، معلقه ديال الملحه، معلقه ديال الابزار، معلقه ديال السكينجبير، معلقه ديال القرفه، شعيرات من هاد من زعفران شعره باردون والسمن. وغادي نخلي هادشي حتى يدبل ليا مزيان، عاد نزيد الدجاج. نخليكم معايا البنات. هنا البنات درت راه كيما قلت لكم عندي ديجا الدجاج ديالي متبل بالتبزيره. هنا غير باش نسم هاد البصله زدت فيها الزيت ودرت معلقه القرفه، معلقه شويه د البزار، شويه ديال السكينجبير، شويه ديال القرفه والزعفران شعره، ربيطه ديال معدنوس البنات والسمن. بالنسبه للمعدنوس كاين اللي كيبغي يقطعو يقدر يقطعو، انا درتو هكا باش ما يخليليش هكاك ميبقاش هكا مقطع في البصله ديالي. دابا غنرجعها تشحر حتى تشحر لي مزيان، عاد نزيد عليها لو بولي. البنات هنا من بعد ما البصله ديالنا ها هي دبالت، غادي نزيدو دابا عليها الدجاجات ديالنا. Les filles, maintenant que mes oignons est bien fondu, je vais rajouter le poulet. Donc je rajoute bismillah. J'ai les mains propres, hein. J'utilise mes mains, j'ai les mains propres. Como et je laisse, il faut le cuire à feu très doux les filles. هبطوا عليه العافيه البنات، خليوه على عافيه مهيله ونغطيوه ونخليوه يطيب. مره غادي نحركو البنات. هنا راه درنا اللوز يتقلى، هانتوما غنخليهم يتقلاو مزيان، عاد نحيدوهم ونشفوهم باش نطحنوهم. Les filles, j'ai laissé les amandes frire après les avoir épluchées et tout ça. Et après je les mixerai, je vous montrerai après. البنات ها هما الفخيضات ديالنا كيطيبوا بشويه عليهم. راني دايره العافيه على المهل ديالها، خاصهم يطيبوا بشويه لحقاش راه ما دايرينش الماء، دايرين غير شويه داك لاصوص اللي طاب فيها الدجاج، وخاصهم يطيبوا في داك الماء ديال البصله وديال الدجاج. Les filles, je disais que je le fais cuire à feu très doux. Regardez. Pour pas qu'il se brûle, parce que j'ai pas rajouté beaucoup d'eau. Et comme vous avez vu, l'oignon lâche l'eau. البنات راه البصله كدير الماء ديالها. من بعد ما قليت اللوز ديالي دوزناه هرمشناه في لا ماشين هذاك لو روبو. هانتوما كي خليته. Les filles, après avoir frit les amandes, je les ai mixées dans le robot là. Voilà, on les mixe pas trop, on laisse comme ça. Maintenant, je vais rajouter du sucre glace, de la cannelle et de la fleur d'oranger. البنات هنا درت ندير 2 معالق كبار حتى 3. انا ندير 2 عامرين وشويه ما عامراش. Les filles, j'ai mis 2 grandes cuillères et demi de sucre glace. Je vais mettre un peu de cannelle, شويه د القرفه البنات، وغادي ندير الماء زهر et de la fleur d'oranger les filles.
2 بون كويير 3 فوالا نديرو 3 المعالق ديال الماء زهر وغادي ندوقو على حسب الذوق ديالكم البنات لي في ابري سي سولون فوتر غو. بنات انا زدت واحد معلقه واحده اخرى حقا جاني شويه من الصوص لي في جي راجوتي une autre grande cuillère de sucre glace. من بعد ما طاب لينا الدجاج حيدناه من لاصوص وغادي نخليو هذيك لاصوص تعلك لينا مزيان وما يبقاش فيها الماء باش نزيدو لها البيض وحده بوحده. لي في après avoir enlevé le poulet de la sauce, je vais laisser réduire, bien réduire et commencer à rajouter les œufs un par un. البنات هنايا سمحوا لي ما قلت لكمش قبل ما نبدا نعلك هاد لاصوص حيدت هذيك لو بوكي ديال المعدنوس حيدته وخليتها تهبط لي مزيان هذيك البصيله تتعلكات زدت عليها معلقه كبيره ديال العسل وغادي نخليها تتعلك لي شي شويه وغادي نزيد البيض وحده بوحده زدت انا في لهاد لا كونتيتي 8 ديال البيضات. Les filles, après que mes oignons est bien réduit, que la sauce est bien réduite, là, excusez-moi, je vous ai pas dit, j'ai retiré le bouquet de persil tout à l'heure avant de la laisser se caraméliser. Du coup, une fois bien caramélisée, je rajoute une grande cuillère de miel, je mélange bien et ensuite je commence à rajouter les œufs un par un et je mélange bien entre chaque œuf. Voilà. هانتوما البنات من بعد ما زدنا البيض غنخليو هذيك لاصوص تنشف على خاطرها دونك اون ليس لاصوص سيسوري دو لو كي ريست. هنايا عندنا اللوز لا سي لي زاموند وهنا الدجاج اللي فرتتناه et ça c'est le poulet qu'on a émietté. J'aurais besoin également d'un mélange d'huile et de beurre. غادي نحتاج واحد الخليط ديال ما بين الزيت والزبده وهادشي وغادي نبداو دابا ان شاء الله المونتاج ديال لي ميني بستيلا. هنا غادي نبداو المونتاج ديال البسطيله. سمحوا لي البنات ما قلت لكمش غادي خاصنا واحد البيضه كامله باش نسدو البسطيله ديالنا. لي في j'aurais besoin d'un œuf pour fermer les pastillas. البنات هنايا صافي كنسدو البسطيله ديالنا بهداك البيضه اللي طربنا. بالنسبه للبنات اللي عندهم شي مول
شي مول شويه صغير وداير يستعملوه. انا صديقه ديالي ما كانش عندها متواجد واحد المول، دونك درنا هي مع طبيسيل صغير، مي اللي عنده المول يجيو حسن. Voilà les filles, du coup moi je disais que si vous avez un moule, un petit moule rond, vous pouvez l'utiliser pour former vos pastellas, pour qu'elles soient bien rondes. Nous on a utilisé l'assiette, bon c'était très bien comme ça. صافي غنستمروا نسدوهم كاملين ونوضعوهم جانبا. البنات هادو هما البسيطلات ديالنا، الشكل النهائي ديالهم صراحه عجبوني، جاو زوينين، والضيوف ديال صاحبتي شكروهم الحمد لله. كنتمنى تجربوهم وتخليو لي التعاليق ديالكم زوينين، وكنقول لكم ان شاء الله الى الفيديو الجاي والى اللقاء. وما تنساوش تدعموني ان شاء الله باش ديما يكون معكم الجديد. Les filles, voilà nos pastellas. Franchement, les invités de ma copine, ils ont kiffé. Donc, alhamdoulilah. J'espère que vous aussi, vous allez l'essayer et que vous allez me laisser des jolis commentaires comme vous. Je vous fais de gros bisous.